السلام علیکم۔ سریاں رہاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، چاول دی فصل رہاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، امبیں دا باغ لاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے، مالٹے دا، کنوں دا باغ لاوݨ واسطے بیجا رہاوݨا پوندے۔ اوندا ہک اپݨا طریقہ کار ہے کہ تساں بیج سٹیندے وے یا ڳٹکاں سٹیندے وے کہ او چھوٹا چھوٹا بیجا تیار تھی ویندے۔ او کجھ مہینے یا کجھ سال وچ او جوان تھی ویندے تے اوندے نال ولا تساں سریاں ہی رہیندے وے، امبیں دا باغ ہی رہیندے وے، مالٹیں دا باغ ہی رہیندے وے۔ اڄ میکوں ہک بندے کال کیتی ہے تے اوں آکھیا اساں سریاں دا بیجا رہائے سے، حالی تک چاول نہیں آئے۔ ٻیا بندہ ہک آکھی پیا کہ اساں امبیں دا بیجا رہائے تے او امب نہیں چیندا پیا۔ ٻیا ہک بندہ ہی فون کیتی پیا سرگودھے چوں، او آکھے میں کنوں دا، مالٹیں دا بیجا رہائے میں تے مالٹے نہیں لڳدے پئے۔ ہݨ ایندا طریقہ کار کیا ہوندے کہ اگر تساں چاول دی فصل چاوݨی ہے تے تہاکوں او سریاں دا جیڑھا بیجا ہے اوکوں پٹ کے ولا سریاں بݨاوݨا پوسی۔ اگر تساں امبیں دا باغ لاوݨا ہے، امب دی فصل چاوݨی ہے، تے ولا او تہاکوں امبیں دا بیجارا پٹ کے اوندی ہک ترتیب نال، فاصلے نال تہاکوں امب دا باغ لاوݨا پوسی۔ اگر تساں کنوں دی، مالٹے دی فصل چاوݨی ہے، تے ولا تہاکوں کنوں دا بیجا پٹ کے او ہک فاصلے نال تہاکوں کنوں دا باغ لاوݨا پوسی، ولا ونڄ کے فصل تیار تھیسی۔ بیجا کݙاں فصل نہیں ݙیندا کتھائیں وی۔ ایویں ساݙے آن لائن کم دی مثال ہے کہ تساں جیڑھے کوئی سکل سکھدے وے، او در حقیقت تساں ہک بیجا لایا ہوندے۔ ولا تساں آہدے وے ساݙی ارننگ نہیں تھئی، ساکوں تاں کشا حاصل نہیں تھیا۔ او کیویں تھیسی؟ بیجا تاں فصل کائنی ݙیندا۔ تہاکوں اوندے واسطے سکل سکھے وے، او ہک مالی ہا، ہک محنت کش ہا، ہک مزدور ہا، جئیں او بیجا لائے، تہاکوں بیجارا بݨا ݙتے سی، تساں تیار تھی ڳئے وے۔ ہݨ تہاکوں ٻئے مالی دی ضرورت ہے، جیڑھا او سریاں دا بیجارا پٹ کے چوپے لاوے، جیڑھا امبیں دا، مالٹے دا، کنوں دا بیجارا پٹ کے او باغ لاوے، ولا تساں ہک نویں روپ وچ آ ویسو۔ ولا ہی ارننگ کائنا تھیسی، اے نہیں کہ ولا تہاݙے ڈالر آوݨ پئے ویسن، ولا ہی کائنا تھیسی۔ ولا امبیں دی فصل چاوݨ واسطے اے ہوندے کہ اتوں قلم کاری کرݨی پوندی ہے، مطلب ساریاں لڑیاں چھڑیاں ہوندا چھانڈ کے قلماں کرواوݨیاں پوندیاں، ولا او ونڄ کے پھل چیندے۔ ایویں کنوں دا ہوندے، تساں جیلے الگ لا ݙتے، ولا کنوں دا ہی قلماں کرن۔ ایویں ٻیر ہے، ٻیاں شئیں، ایویں سریاں ہن۔ تساں جیلے بیجارا پٹ کے سریاں لا ݙیندے وے، ولا تہاکوں زنک ݙیوݨی پوندی ہے، پاݨی لاوݨا پوندے، سپرے ݙیوݨی پوندی ہے، کھاد ݙیوݨی پوندی ہے، ولا ونڄ کے چاولیں دی فصل تیار تھیندی ہے۔ تے آن لائن کم وچ تساں سکل تے سکھ گھدے، مطلب بیجارا تہاݙا لڳ ڳئے۔ ہݨ باغ کیویں لاوݨا ہے، فصل کیویں لاوݨی ہے، اوندے واسطے ضروری ہے تساں ہک ایسا مالی ڳولو جیڑھا باغ لاوݨ ڄاݨدا ہووے۔ بیجارے والا تاں ٻیا ہے نا، سارا وزن ہوندے تے نا ساݙے، اوندا کم ہے بیجارا لاوݨ۔ ہݨ ٻیا مالی ڳولو جیڑھا تہاکوں باغ بݨاوے۔ اوں باغ فری اچ نہ بݨسی، اوندا تے ولا خرچہ تھیندے۔ سپرے، کھاد، پاݨی، قلماں، شاپر، اے ساریاں چیزاں دا خرچہ تھیندے۔ اوندے بعد ونڄ کے تہاݙے امب دی، کنوں دی فصل تیار تھیسی تے تہاکوں منافع ݙیسی۔ تے آن لائن کم وچ تساں سکھے وے، دھاڑ دھاڑ پئے ڳئے کہ ساݙے ڈالر نہیں آئے۔ او آوݨے ہی کائنی اور کالے قیامت نہیں آندے۔ اوندے واسطے ایویں ہے کہ تساں ٻیا مالی ڳولو، فری لانسنگ سکھو، سکل سکھ گھدی وے نا، ہݨ فری لانسنگ سکھو۔ فری لانسنگ سکھݨ دا ہک اپݨا طریقہ کار ہے۔ اوندے بعد ولا اوندی کھاد سپرے شروع تھیسی، مطلب جیڑھی تہاݙی پروفائل ہے اوندے اتے ریویو لواؤ، آرڈر لواؤ، تھوڑا جیہا خرچہ تھیسی، مفت وچ کائنا تھیسی۔ ریویو لویسو، آرڈر لویسو، اوں پروفائل تہاݙی رینک تھیسی۔ جیویں امب دا ہک بیجارا پودا جوان تھیندے، درخت بݨ ویندے، ولا اوندی حفاظت کرݨی پوندی ہے۔ ایویں تہاݙی جیڑھی پروفائل ہے، او باغ بݨ ڳئے، ہݨ اوندی تساں حفاظت کرݨی ہے۔ او کیویں کرݨی ہے؟ ٹائم تے اوکوں کھاد سپرے ݙیوݨا ہے، ٹائم دے اتے اوندے اتے ریویو لواؤ، ترتیب نال ریویو لواؤ۔ اوں پروفائل کوں رینک کرو، رینک کرݨ دے بعد اوندی رینکنگ مینٹین رکھو، اوں پورے سسٹم کوں سمجھو۔ اوندے بعد او تہاکوں جلے فصل ݙیسی، فصل دے بعد تساں امیر وے، بادشاہ وے۔ ساݙے پاسے امب زیادہ تھیندن، تے جتنے وی زمیندار ہن، انہاں دے ساراں، شادیاں، خوشیاں، سارے فیصلے، جہیں بݨواوݨے ہوون، کشا کرݨی ہووے، او بس ایہو ہوندے جی، امب دی فصل چیسوں، امبیں دے پیسے آسن، تے ولا ایبا کم کریسوں، اوبا کم کریسوں۔ ایویں ہی تساں اپݨی پروفائل دا امب لاؤ، باغ لاؤ، ایں بیجارے کوں سرسبز کرو، اوندی حفاظت کرو، اوندے اتے تھوڑا جیہاں خرچہ کرو۔ خرچہ کرݨ دے بعد او تہاݙا ہک باغ تیار تھی ویسی، ولا تہاکوں نفع ݙیوݨ شروع تھی ویسی۔ جیڑھے ودن فری والے یا جنہیں دے تھوڑے جیہے مسئلے مسائل ہن، حالات ٹھیک کائنی، فنانشل پرابلم ہن، تے او اپݨا صرف ٹائم ضائع کریندے پئے۔ کیونکہ تہاکوں اپݨی پروفائل دے اتے ریویو، ریٹنگ وغیرہ لاوݨا پوسی، جیڑھا ہک اوندا اپݨا طریقہ کار ہے سسٹم کوں چلاوݨ دا، اوندے اتے پورے اترسو تے تہاکوں کامیابی ملسی، ورنہ کامیابی کائنا ملسی۔ لیکن اگر تساں آکھو اے تاں اوکھا سفر ہے، ایکوں چھوڑ ݙیندے وے، تہاݙے کنے ایسا کوئی رستہ کائنی کہ تساں کامیاب تھی ونڄو۔ ایں پاکستان دے رہندے ہوئے ایں سسٹم دے علاوہ کوئی ٻیا سسٹم کائنی جیڑھا تہاکوں جلدی کامیابی ݙیسی تے اتنا پیسہ ݙیسی کہ تہاݙے سارے ضروریات زندگی پوریاں تھی ویسن، تساں ہک اچھی لائف گزریسو، ٻیا کوئی سسٹم کائنی۔ لہذا ہیں سسٹم واسطے محنت کرو، بیجارا لاؤ، سکل سکھو، سکل سکھݨ دے بعد باغ دی تیاری کرو، فری لانسنگ کرو، اوندے تے ریویو ریٹنگ لواؤ، 20، 25 ہزار دا جتنا خرچہ تھیوے اوکوں لاؤ، اوکوں پورا باغ تیار کرو۔ اوندے بعد او تہاکوں 2 لکھ، 3 لکھ، 4 لکھ، 5 لکھ مہینہ جیویں ہوسی سسٹم، او تہاکوں ہر مہینے ݙیسی۔